أجد أنا أكون شيء جاي هذا وين هذا هبر قديجة إنه كون جرب وقتها حسن شيء قو ما أجد أنا هذا كون شيء جاي أنت كأوجات ما أجان كرتيد ها وين قرحة ما أنت مركل اللي ريده يتعايل ما اللي ريده ها وأبص شيء أهيد إن أسيح روت ذا الربي ضدك إيه كلا عرران وحلو جوجل حاري الباب كده بقى اللي جسوا جليه أميرك أقوين الشباب وقرشات ذلك اللي هو قبصان لها دليل كفر بدن يدد وين اللي يقول لا يناي عودة ثلاثة اللي جوينا هدي مش كاس وشقين وينا مركا أقدم بيس ذلك سيدي أفغانستان أو كلا القاعدة اللي وركت إلى هذا أنا جا آدنا اس ام سي هدان هاي وحان هلي كرنا حتى سورك أميرك أقصر القاعدة عودة فيلا صومالي يمت حدنا هبر قديجة كجران هاي هاينا هذا isagoo fuula ma hayo laakiin isagoo oo ma arkayse macnaheeda dad daboolan haya hada marka loo baadana waa soo dhigi kara hasan ma ogtaa intaas ma soo sawiri kartaa amirka macnaheeda alqaacida tonight allahu akbar alhaq hasan sheekh amirka alqaacida inuu villada villada way weyn tahay adiga waa lagu xareeyay maanta hadaayay anoo macnaheeda ay suufiya u socdaan live soo galay villada qaraxa ka dhacay villada qaraxan ka dhacayaan dhahay مركان دهاي قارا بين سناي بين بدنا قارا معني دهاي هذي ربان لكن مركان سو وضف رشة يا هيد حسن شيخ محمود إن قال لجو حريه يا أتباع ديسي أو على الدرين لجو فرو أو عبسي لجو فرو قرشا ساسوها والله بالله تالله هو هلي كرا سورك عو ويسان غبا إلهي محمد سميان كل نارت هذي سردونكو اي دهان فسحنا وفسحايا لان انا اقول معني دادان لا شقايا وحال الديدا يا جيس كامرادا اي كاقرد عادا ان لو اقادو مركاس كدب معني داد لور نباتي لان كامرادا ماشو كسعدي يسيدا يقرد عادا جهاد اي كاقرد عادا والا قيمين كرا سور كمركان صوديقو هذي فسحان والله هو صوديقا واهايا انتو كجرا لايف كمركان سوقلاي افيلا وحالو قلبيها برقديتشو هذا في الله وحكا دعايا سورة إنا إنا هينينا دوما ليسان إذا كنت بدن واهينا لكن وحن ديدينا هدي سورة اللي هلو أما موقالة اللي هلو ومعني براي بلشادة لغو أركو قبراء قيمين إيسا كمردان دان كي كجرتا دان كي كغن عضي داركشن كي جرتا هذا ما فهم إيسا أنا قمر كسرت إني خطر بي قل إيسا ومعني سيدة هذا في الله صوماليا وركان إذا كسيكرنا وأتكان إيسا لكن وحن إذين شيغينو iyagii aba ka gubanayo oo waa kan ninkan hal dil dhahay ilaan waxaan sheegayna kafeega ay cabayeen dharkay wateen watan ay la waalanayaan aan sheegayno sida ay u kala fadhiyaan aan sheegayna macnihi xilliga ay fariistaan go'aamada ay ku hadlaayaan waxa soo dhan sidii inaan dhex fadhinaan idin la wadaagnaa oo wallahi ah laakiin macnihi dadaa waxay dhahayaan soo dhig sawirka soo dhig sawirka hadda soo dhigtid kuwa soo dhig dhahay qaarkood damujiiday taageersan yihiin maxay rabaan inay ogaadaan directionka kamaradda ay ku dhacday because anagu waxaan shaqadeenna way waan naqaanaa ani sawirka macnii marka guri aan aqaano sawir lagaaga qaado waan garanayaa meesha kamaradda ay kaaga dhacday waa garanayaa dhanka ay jirtaan garanayaa haddii geesgees lagugu dhuftay guriga hadaan aqaano dhanka kamaradda ay jirto waan naqaanaa haddii gadaal lagaaga dhuftay haddii hore lagaaga dhuftay directionka kamaradda ay jirto waan naqaanaa allore marka anaga meesha qalab aan noogu xiran xasharaad aan noogu xiran hadda ma fahmaysaa hadhowdii marka haddii ma arkayse sawirka dhanku yahay la ogaado yaa dhankaasoo dhan baa la baabi'in karaa ama way burburin karaan ama dhismo cusub maxaa dhibkaasna geliya annaga annaga waxaan rabnaa mar walba kaadi dhuusadooda inaan ogaano soomaan marka sirdoonka hadda ay dhahaan fasaxna sawirkaasi waa fasaxaya laakiin abu cubayda ninka ay dhahaan axmed diiriye ee amiirka alqaacidada ugu weyn cawada villa soomaaliyo la keenay حسن ما أجا وحبك ما أجا حد أنا هبر قضية جو كجرا حد أنا دين الله الله أنت أنا لايف كجرو هدي مارك يسأ أن لقى سارين ناو ناو ها ناو ما فصحى أنت أصل يقولي واكن أسورك شريك جيران مسهل لنا حبر قضية جو كجرا عاو
مكون شيغن بابور صارفيا فيلا لو دياري مكون شيغن رغا لو دياري داينا هوبا جيسي ار بي جي لا لو جي حسن انتو بيدبا جيري marka markaan anagu dhahaynay book hadana book hadana book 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 heesta markaan soo saareynay ciyaarad u maleeysan war xasanka nafsadiisa book markaan lahayn adinka beenaad u haysatiin laakiin hadda xaqiiqadeedu waa haysan marka sidaasi awgeed sawirku waa kan mobile-kayga ugu jira waa kan laakiin ina facebook dhigo la idiide kasaani ragan la shaqeeyaa oo aad u culus وإذن سلام هيا ما أركي سي حسن شيخ محمود قعانتو حقوق مجرو دل كان مياشا سو مري قرشا اللو دك سدي هدي قعانتا لغو قبان وايو دقنينهان عاوة عدة ديبتي انت ايسان عاوة دقنينهان ديبين قرحي يدلال قرشا يسان با لغا فلين ربا دلك ايسان اذن دهين ايكا انا وحان اذن سي شاقاي حالي ان يهبين هربا إن رك هو بيسن لسوق ليه مقدشو جارهان فيلا سوماليا تجنا كفر بدن إن لسوق ليه هولب بحياه بدن إن لفولين دهنا قار ما يسوس عن دجنين ته عوضة كوا دجنين ته دي بقى إسلا إيجا ربا إن أي ضد لايان هدنا أنا جوا دجنين أي كلهان وأنا أرك دون تان هدي إلهي ما يعندهن ولي بدلل كان ويكد وين كوي هرب وحال الربا ضد عرس إن لدلو أنا هبل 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 مكون هاي كي وقت جيسي قلي ودمان لكن ضد علوس علوس سال ربعين للدلو هذا المدوب مكون جرا تلو حسن شيخ مكون جرا لامبر وان واي مكون جرا حسن شيخ لامبر وان واي هدي إله يوسف كبت بعدين بكاس دلك إلا لو ريقال ربع This is it أنا مرك أنت أسكبتن وحكومة شيء كريموت ها مركز صومالي أما هاد دقي يستور كان أما يسد دقي يسن هاد ده برقدي جوجا كيور سور كان واحد نانا عدي إنه قلت دودي لهيد يجي أطلع ما وحبينين لهيد قو أنا كنا وحوي مش إنك كوبات يكن لبعض كان كوبات هدو سكسس نقوم وياه كان لبعض سيدي أفغانستان أكله ذلك القاعدة لو ركتي إن في الله أوفنسيف لو قصة مايو علن ك الشباب أما القاعدة اللي جت تاجو ولا إذا ضلك على القاعدة اللي وريتي there is no government دولتك ما شفته أما حسن هل أدله أما يهل أدلين أنت عسى وحي ناقة ورّان ورك دقيست أنت عسى هذا أنا شايفني وحي ناقة ورّان ورك دقيست كقاطع ور أي محي كل ما تباشا وحي كل ما تي بوك هدنا بوجي كل ما تي مركلان كعلين دونا ورك عاوة أن شايفينه وحساسي أدو حساس وياه وأنا ور معني ضد فربضن الصومالي ده الشعب كمركز لجيم هذا السياسيين ته أي قاعد معنيه ور كان وطابنا وين أجين قاركود إن اللهين رب ضد فربضن مش إن كان عاوة جب جبو هل مدان ربا مرك قطب ككلية أن ربا وحوي أن دونا يحوي شعبه ما لها لسقوي ما دو بابور وين الربا إن لقو لفته شعبه دارود نقو هوية نقو رحوين نقو بيشنا نقو دير نقو قرح قبيل ميقانو ماي ميقانو محا ميقانو تحدر كي نقبا وقادة سوق بعاد يساي بيانو يمالها الله متكا قرح ووين الله صوضا الله ما بلغتو إلهي ومرقاتي وكتهاي إنا نددك معنية وقرنين والا ديارينا يا قرشاها سنة أميركا وقصر يا وي ما دعاو مقالة مقدشو هلو السلام السلام عليكم السلام أدبانكو السلام عليا ورطة إني القاعدة غبصت أو ماركتي توصلوا كالبحوف وابا إيماني سابا وانا صعودتها وارنتها هاي لكن وحان ربا وحكا ستوجي روال أوجي هاي وحان ربا إنا وحي ركوشي وشعبك أغاقاركا كدو أما ماركتي أدي حاسسي عيال إدوغيهين inay maarkta meelahaas kaga fogaadaan nin kasto horta ka bixi kara ama maarkta meel ka aadi karana inuu ka aado meeshaas xaqiiq waayo baa ka soo socda een waxa ka soo socdana afganbi maaha afganbi ila waxa la dhahaa markii dawlad dad
dalka u naxay ay qabsadaan ama military ha qabsado ama qof kale oo maareeyay soo rabo kursiga inuu ku fariisto uu rabo inuu qabsado laakiin ma waxa qabsan raba ama sida laga rabo ee xaqiiqda ay ognahay waxa weeye in sidii maareeyay inta ay qabsadaan qolooyinkii calanka madawga ka damana meesha ka saaraan haddii calanka laga taagan maxaa soo baxay in wax la wixii maareeyay adduunka joogay ee qolada raadin jiray sidii Israa'il maxay ahaytay wadamada carabta kale to labada Bombay oo dhulka la dhigo oo dadkaas maaragtay la aado marka waxaan leeyahay war inta aad goor goortay bal ilmihiina iyo nafihiina kala carar shacabku meeshaas waxa ka soo socda wax ciyaar ma laakiin Soomaalidu ma dhageysato waxay dhageystaan oo kaliya in been loo sheego been in lagu qanciyo kaliya dhageystaan runta ma dhageystaan runta ma dhageystaan runtina way imaatay meeshaas حسن شيخ يكوكل يكوكل أنا والله بالله هرت وحنا من سنة هاي وعم بجعلان لها إنا بهرت لدم يو الله وحي أن تون سنة ما وح الله وحي نقص نجوا هاي إنا يدلان عاد بنروح على سنة because وكبك سنة هنا كبك سنة هنا يجونا ماشي إلى هاي وقتل قلي هذا أنا ونا وكبك سنة هنا ده كان واحد رئيس سنة هنا لكن مقدشو سنة كا أمو يحروبي سا أما محي هيتوي وبربوريسه كدمنا وادسنين انت نغا دمتنا حوي كو دينتي بانو سان اوغا سمرا اوغا سمرين لكن دغنين باندرينا كل ما يليسين دغنين باندرينا حن لين نهي هلغا فوغادو سيده ورالكي شيغ ميلهاس مي كا فوغادو نفتينا كبد باسدا ان عاد بان كو سلاما يا عدي اي هادل وختر اي وخوا او شيغتا وحنا انت وا لا هادلينا لكن ددكا سورنتا مروان رونتا مروان اي وخي ربان بينتي ربان waxay rabaan inay been isku qanciyaan waxay rabaan inay maaragtay umad lug gooyaan marka laakiin inta wax maqleysa ayaan farriinta u diraya aadna waa ku salaamaya halkan kaaga iyo baashaada wixii sirtaada iyo waxyaabaha lagu la wadaagana xabaha uu soo bandhigine afka uga sheeg haddii qaadanaya hadda u soo bandhigtay hadii kale dadkan waa isku mid dadkan in yar ma ogi intooda badan wax weeye ilaa ay hortooda wuxu yimaadaan malaka mowtku ilaa uu qabto ما دريمان إنه يدمن أيام آخره ده محسوستان ما أنت اللي قبته أو أما حنون حقل دريمه أما أودين تود دريمه وده على لي لي واحد بدرت ملك له تقول له هذا هي مركا باكو ده اللي باكو له هذا نواكو سلامه يا ولد.